يعني تي ديويت نهضر في لاجيسكا فك الدراري كيهضر في لاجيسكا ديك دوكا تاسنتيكال لاجيسكا ما كان دنيا حرجنا رواح 14 قندق و 17 16 نقيضين كان عالت ديال العمر نهضر ديك مزروي لاجيسكا الى دوانشتا والله ما سم مستهلا راه متقي مستهلا يعني لا بوزيسيون هي اللي تفك جياسا سي بور لا بروميير فوا نهضر في لاجيسكا يعني صلاح دراري دايور كزيك ديال الانديس ديال الاندي وهنا نهضر توجور جياسكا تاو لا كوب اس لعب لا كوب دافريك تاو الشامبيونا كلش فكيفاش نهضر في جياسكا ما تراسي مالورو طاسي قوه من الناس قوا سان بيان سور بيان سور تراسي مالورو نهضر في لاس 12 بوان تاكد تاتار تاكد وهين تاكد وهين تورا غادي نو غادي دنان بون لي كونيسور دن ام ام تي سمو كام دي تي اس دي جون لا جياسكا اكس دي تي اس دي جون ام دوش العمر اليكس جورد لا جياسكا من داشي دنج لا جياسكا تابع لا جياسكا يغاتين بحال كان يغات الحال ولكن لا جياسكا شوف ني غايد لك لو بندلان يغبلان دلل المشاكل سي توجور الفي لا كريزي في لا سيتياسيون ان كينيز ما غادي يصير لو سي لو تو اكسوت لا جياسكا وكا سي لو سي لا كريز او بيان سي لا سي لا سي لا جيستيون تكنيك ادمنستراتيف اي فينانسيير ميم دونك فكان فاش تو تاع اوكا هي ولكن تورا ان شاء الله ان شاء الله تنقنا كنويد بور ايفيتي لا كريز اي باش ما تدنا شويه غوبري يلها انا كنت لازيك اذن ويند موبيليس بالك موبيليس ان شاء الله بالك سران ديكليك بالك دي على ركاز يلها ندنا بالك انت ني زرا غي فا شانجي لا ديريكسيون اي فا شانجي البريزيدون اي فا شانجي دونتينور باسكو مادام يسا يسرا 75% واقيلا انا شحال 75 دونك ان شاء الله اتسقل جياسكا اكنت لازيك جياسكا وان شاء الله نحبس شويه الهضره والهار يعني نيجاتيف لا جياسكا نهضر فيني الهان في لا جياسكا ان شاء الله هكذا ساول ما يبغى ربي ان شاء الله امره مس يزيد ياريشان يناد اميور ندوي خذاني وكين وزهرش هذاك دينا دي شغل كي خاطر الجوار اون فوا كي لي ريكروتي لي سميسي زراني غادي يروح غادي يروح على نيمبورت كيل كلوب وديك الشيء تيدي بوين دونك اكني اك اسمي صافون هي داوت تو لا ايتيدي بيان تو لا في تو تو تي سور بلي كي جوار ني مي فا رامني ان بليس اي ليكيب دونك بار لا سويت لا مارا سامحي كان مالي واش خاجه انتيا معليش دونك يا با بروبليم مي نورمالمون ماشي البريزيدون غير يدير ريكروت ديونا جوار سي لونترينور ودي سي سو دونك مادام يو هيدن سا دونك لا سي ماناجيري دونك لا سي لونتي ريسبونسابيلتي دونك سي لو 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 ريسبونسابيل ماناجير كي ريكروت بيان سور دنيت سا دونك سي توت افي نورمال سميس اوبيراسيون ريكروتمون بيسك لي ريزولتا ميغي داك دونك سي اون اوبيراسيون فوس اي تي نيجاتيف اي سون با لا اوتور دو سميس ما كدي قرات اسمو كي بورا درسي لا با اي فوالا لي ريزولتا 2 نوفمبر ديرني سي سي مالورو كاين شي واحد من دانيا مس العماره يفوكو حريش نرواح مضبر طرف الله جيسكا وقمنا راه طابله وكنا زرن اي غار نغدر سوا تاعي نعاد ديريكتور وهي نروح حريش التغاليم ونفرارك نقرني غفلان هل تنشتا دانيا هذا الغلطه نظني بيان سور بيان سور كو اي تو دو ان سيتياسيون غراف ام ثغي دونك يفو يفو فيتي رياجير يفو تروفي لا سوليسيون دو بلي فوت بوسيبل لو بلي فيت بوسيبل دونك اختار ماسك من كيغي Il faut s'attendre dans le retour du minimum, minimum 26 à 27 points pour assurer le maintien. C'est pas du facile, oui. 27 points... Parce que tous les matchs. Bien sûr. Parce que tous les matchs. Donc c'est un travail dur qui se met à dire qu'il n'y a pas de bonheur. Je suis dit, c'est bon. Nous avons mieux de travailler à Jaskan, à travailler à Jaskan, à travailler à Jaskan, à la Turquie, à Jaskan, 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 à عند ابو روح لا جياسكا حسي غادي تسلك ماشي داك الشيء اللي تحوج لا جياسكا شوف لو ليو دو ستاج النفيد نيت هذيك تشيني سي كو اون سو ريوني اوتور دون طابل سولا الى يوني قدش لو تيران اي دو اسومي سي ريسبونسابيلتي هذا روح على تونس نهار الله ما نقيم ذاك كي لاسوم ماشي دنا لان لورجونس جور دو فيتينا دا عمر سي دو تروفي دي سوليسيون Sur le Mélanie, où est la solution? C'est d'aller à l'étranger, faire un stage du 13 au 31, c'est pratiquement 19 jours. Où est-ce que c'est différent? Avec l'accord de l'entraîneur, du staff. Et il dit qu'il y a une aide, voilà, nous devons aller voir, nous devons aller à l'Afrique, nous devons aller à la Coupe d'Afrique, qui est au moment opportun, et nous devons parler pareil. Ils doivent assumer le choix du stage. Ce n'est pas ça le problème de la GSK. Parce qu'aujourd'hui, il y a une vraie crise de résultats. Je ne sais pas si c'est une priorité qui est en train.
مادام الفرارة غيغفلان إكلان ديال جاسكا، مادام مازال يغفلان، مادام ميورار مازال توا خلصنا راه، هل تانزويرا كوانشتا ولا مكيلا جاسكا إتزمرا تروح حتى هي. ثورا غاك ديني غاغي لاس كيني لي غدا خوت لا داخل ماشي دينا نسن تاع الفاثنا. جو سي بارفوا لي زانفورماسيون غادي تفهم داخل وصحا تاعنا. خاطر أول زميرة ثورا كادنيني 100% بلي كنت وخلصنا راه. إيمي يوالا نبارفوك تخالنا على ثيذت لاني ميوالا يتسوى خلصا يدي سوف غاورا يبوي اللي باج دي سوف غاورا اللي جورناليست كون كو بيك جو نسوي بابي خطر ثولا ما يلقى تحصون بليك دون زين كلوب باتاس لي مانقويي قلن سي بورسي دا داغو غاورنا كمثيري اون كريزي لي ملتي ديمونسيونيل لانفيرونمون لي ريجولتا يدريمون ذا شتقو كتجل لو كلوب مش دينا الحاج ينا داو لي موان دو بروبلم سي فري لا جيسكا توقثني غفلان اي بي نكون ياساقي ما دينا تشينا في لو ستاج Le stage normal, c'est des sportifs. Ils doivent faire une préparation. Le staff technique ici, il y a un stage à l'étranger. Donc, ils ont obéi à la demande du staff. Mais ils ont dit comment ils ont dit si on fait des calculs, ils ont fait 15 matchs. 15 matchs. 15 matchs. 15 points. Ils doivent au moins gagner 8. 45 points. 39 خمن ان بلوك بالك من عند فيا ليفن سلي كونتر اسكو سقول هنا لا مي شكون بغي ليفن كونتر لا جاسكا سي لو ماتش دراس لي راك لي كاتيغوري اون 19 نصحو ليفك اتاخذ ليكيب ورشت كاسا ديرني اون 19 اون 10 تصحو صافا كوت لا جاسكا تفرنوك شي لو فيزيك اي شوير دي كيغي ميم بو شامبيونا 2004 سيتي لا سول ايكيب كو نخدم ماتش نول ديزيوز سينو سيتي فيكتوار ديزيوز اش لو فا توجور تصطفن توجور نشك لقد ما بدي الوقت ثانية الجنبوجة تسمي لجيس كثب بيلا فانس تام قرات سيتي شلف كي أريت لجيس كذي زيوزو على بوكا تسمي لنا البحر خمسة ستة سبعة أنا أدنى ويش شلف أبرد دوزيا ما شنو حرسيسي سيس اسمه قدر الكاس ما يسكت ويا المويل اللي تروزيا يجوا البوديوم attention وبعد ذلك أدنى ويل يسمع إيه سب فصيل Ce n'est pas facile. Donc les trois déjà les trois premiers matchs qui sur les trois égis il faut au moins avoir quatre points. Une victoire, un match nul, peut non, plutôt avoir 6 points. Parce qu'il y a un wish il y a un wish Man khassar di CSI, bon, on peut perdre parce que c'est à l'extérieur. Mais il faut avoir au moins, agit chluf, agit l'USMA. Deux victoires. Donc il faut au moins réussir à gagner. Pourquoi réussir à gagner? Parce que si tu perds déjà deux matchs, non, tu trébuches les premiers matchs. La crise, le doute, il va s'installer derrière les joueurs. La pression du groupe. La pression, elle va s'enfoncer encore plus. C'est sûr. زعما بلي ثلاث سوا فاكتويرمون اي بي لا ام تسمو كا واكنا ديرو في الثوره ديال لاجيسكا ثوره كان واش هما بدل لا غير الحساب استفهمت كيما واش بدل ثوره تاتيني تاعني افدل فبدلني مضبره انا بدل لي ميورال انا كنا قرنا شوج مورا ديكال ديال لاجيسكا وي اللي وانا ماشي تسمو كا لا كي دابا ديرنيير فو ميد سي سي لي ميسيوني عندنا كني ني راه كيفاش تقوسي عندنا ولا وين تدو نقلا ديك ستوره فهمت سا فو دير يا اسمي ان غران بروبليم او سين ديال لاجيسكا باسكو sur le ce n'est plus la valeur ni ce n'est plus le charme ni la jesque là je suis le problème là je suis dit il y a quelque chose qui est la direction actuelle là échoue sur toute la ligne mais il y a des directions il n'est adroha des tigres ou sugues mais c'est que la jesque il n'est que majania mais j'ai immobilis n'est que j'ai immobilis c'est comme l'armée la fin de l'année mais c'est pire mais n'est que adroha n'est que comme la mission ou à ma sauver la Qui ne m'ont sincèrement, parce que quand Smith la GSK, Smith deuxième division, c'est.
وزغار من بعد سي بون شغل شغل يكفى دايم يروح سوك سي ديري يا بلوس شعر مالا جيسك سي ديرا سيني ديريكت انت صداني غير فرجة نتربع الله جيسك العمارة اللي قارن عند اللثان نقارن اميورا نقديما نتربع الله جيسك اي غار تسوس من وين شيء تورك كل يوم ذا الرئيس قرنا في الوقت وكنا في كمال الأول ذا الوقت وكنا دخل في لاجيسكا ذا الوقت وكنا تصوفي في لاجيسكا كنا دنيني يفكر بلا مدنا ايه انكي تورك يجي قلي ذاكي يدفك غراي ودني غين ولا غي توسا مي يوم بعد من كل يوم نمي فهما زرب لك اسمي سي كوسيون با لا ديريف il veut pas du mal à la GSK شتي الراي هامش يا سي العمار الراي يعني فيك الراي ديريكت انت قليني اكيد نياك دي شونجمون راديكال على لا جي اس كي فو تو Tout est éliminé. Mais nous, on a éliminé. من هنا لازم لازم نتكلم وذاك اللي منين ويطنين وزميرالي ولكن اللي منين ماشي دي جو ماشي لونسيان جو راه تنيكسن ماشي دون يا اون ديريكسيون بلاص جو نو سوي با ادمينستراتور في تشمار ديريكسيون بلاص هذيك سيماني سوري بغى هذيك سيماني سينا نكمل نو فلا الحاجه ديك لاريفي دو موبيليس Sûrement, il y a des lignes de changement. C'est sûr. Et puis, il y a des choses qui sont en train de se faire. Je le remets là, il est déjà pratiquement sob, il y a une sob. Donc, il y a des goulis, il y a des goulis. Il y a des Et puis, championnat actuel. Tu le vois, c'est la dernière minute de sob. Le championnat, c'est les points. Le championnat, il est en train de se classer en 10e, il y a 20 points. Il y a 8 points. Il suffit de gagner sur 5 matchs, il suffit de gagner 4 matchs. Elle sert 20 points, elle sert 12 points. C'est sûr, mais elle a dit dire Al-Hajj, Hamid, dans le Soui actuellement, il y a une situation extrême urgence. Si nous sauvons la GSK, il faut gagner les matchs sur le terrain. Ça se passe sur le terrain. Ou est-ce autrement? Il y a 22 acteurs, un arbitre, ils vont dire. Tous les matchs, Il y a des gens qui ont été éventuellement les anciens joueurs. Ils ont été en train de se faire. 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 Ils ont هل تنزم رديني تسيفراتي تربعة لجيسكا ما إلا تروح دا لجيسكا شاكيني ثورة لجيسكا تحوج بس كتسند دانزين كريزة فينانسيارة انورم دونك سي اوتوماتيك فهما مي سي لبليز امبورتان سي لفاز لتوريك دونك إلزون 15 ماتش دونك إلزون 15 فينال موبيليس تسيفراتي لجيسكا مثل عمارة بيان سور تسيفراتي يبود هنا زن ديوني لتمي ان تنك ماشي اكسيونيرا بور مونكين سميس ان تنك سبونسور Oui, mais actionnaire, je ne vois pas comme quoi c'est une solution parce que il y a des gens qui ont été mis en place. Mais c'est mon cas. Mobilis, tu ferais la GSK? Ça dépend du projet qu'il va proposer. Qui nous aura actuellement des choses, le projet, disons, le contenu de projet. C'est-à-dire sur le plan sportif, sur le plan de structuration de la GSK, tout aura le projet de Mobilis. Ça consiste en quoi au juste? Ça veut dire actuellement la GSK, c'est financièrement pour la GSK. Je dis que le volet financier, le mobilisme. Avec nos ratures, avec nos administrations, c'est financièrement. Parce que techniquement, on n'a rien changé. Ni joueurs, ni statistiques, ni président, rien du tout. Mais le mobilisme, surtout parce que la GSK, elle vit une crise financière
où ils mobilisent financièrement pour aider la GSK. Ça y est d'une part. Ça y est d'une part. D'autre part, donc là, ils n'étaient ni un vieux supporter. La GSK, les mêmes. Ils supportent la GSK dans les nés, la chose, pour être à l'aide de la rallye, c'est fait. Les gens, je peux supporter la GSK, bien sûr, pour la GSK, ma tsalia. Vana, c'est les joueurs là, mais les acteurs sur le terrain, ce n'est pas les supporters, c'est les joueurs. Les joueurs, les amis, c'est un déclic. Les joueurs, les chasses, je suis le supporter, je suis le supporter, je suis le supporter, je suis le joueur, je suis le joueur. Les joueurs, pour jouer, pour donner des rendements sur le terrain, il faut le payer, les amis, c'est le seul. Et les joueurs, les amis, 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 les C'est grave, c'est grave. Mais bien sûr, mais nous sommes en Ottawa, c'est tout de même. Un jour, nous sommes en train de faire la prison, c'est tout de même. C'est tout de même, c'est normal, c'est tout de même. C'est tout de même, 12 points. 12 points, et alhamdoulilah, mais c'est 12 points. Et naturellement, quand on est avec 12 points, il reste 15 matchs. Un faux pas est interdit à la GSK à domicile. Interdit, un faux pas à domicile. Un bébé 15 points, 12 points, c'est tout de même, c'est tout de même, c'est tout de même. لازم قبل راه غتلعبوا مو ان نول او مو الجو بو او مو بو لا فيكتوار او مو ان نول مي ا دوميسيل لازم تربح تو لي ماتش تاع ان نول لا فو با دوميسيل قال خير كيس قارم قال خير يقفوا مالغري يقفوا الله يبارك سليم اي هكا لا برا لكن كيس ولا حريش تو غاليني تربع لا جي اس كا او سي طري ديفيسيل هي مكي الدنيا تزورني يقيم يدير حصون دا شو الله طشيتني تراجم باسكو يل ساجي دو لا جي اس كا فهمت باسكو ما اسمي ما كدنا قرا كاين شي في دان فو با دي تي زوزو قال اوكي لو دو سان ستاد خطرون بعد صافا صافا اسمي غرافي لو ميم لا في دو يورا بلوس دو بريسيون بلوس دو بروبليم بلوس دو اكزاكتومون اكزاكتومون لا مرات ولا كاين في غارينا تي ديرا جوستومون اللي جو راه كي باش دار مليح لي البالانس دو كوا ساجي باسكو سي با سي با كيك شوز دو لا جي اسكو زالون داشو تو لو موند كونيس افوار ديفينيسيون سي اون ايدونتيتي لا كابيلي اكزاكتومون En plus, Smith, les supporters, il faut qu'ils s'unissent. Parce que ce bolot de ce bolot, on peut dire que c'est une sorte de bolot sahdi. Ils s'unissent. Donc, ils s'unissent. كاش اسنين لا بالي دو اسميس دون لور كون فيني فيني اسميس اغورسن شو تيوث فهمت ضمك دونك سني تنين اي بورتون اي بورتون دي بون جوور دي ريكروتي لا الله يبارك هو ها ان بون ريكروت ما يدير الحاج زوال سوكوال سمح لك شاك اول زوال غد نير دونك لي سي تكنيسيان سي لو جروب كي كونت اللي سور لو تيري لو سي الا هاف بالون نو غاد سي لو جروب اكد شريف ملان نبغى لا فينال كوب دافريك سوا شو اي ميور ني مارني دي سيبورتور سوا سميت نسن اون افي دي جوا جوست موايا لا لو راو الكلوب سي لو جروب لا جي اسكا لي زاني 2000 2000 2003 اي يافي دي كلوب مانيفنا على نيفو دي ليفيكتيف مي لا جي اسكا سوا لا كوب دافريك شو تساوي دارا باسكو لا جي اسكا فار روح دي ليدونتيتي اي سي لا نوسيون دو لو جروب اي لا جي اسكا ليفل 15 ماتش ودي تسوى خرق على لو جروب اون رامني دي زون طايلو ودي تسوى خرق على لو جروب يا با دو ليدرشيب الشي لي جوا راكي اما ديني هذا لون في رون ما ديني ولاد عمراني اي ند لنكرا يميورالن وعلي منارا باش تلوس نتريكو لا جي اسكا فوالا هذا الشيء اللي تقرا هذا نسوان انك ميم تقول لا جي اسكا مقرف الناس مقرفهم ويورالني شو دارن تو لاغشي دي فارا باغ اكزومبل ما كاينين تو كنا نسولو لك كي لي زونفون دي كلوب تروح تفونسي لا جيسك كيس كي فوزي نوت فورس على ليبوك اون ني با كونتر لا فوني دو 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 كيك سوزو لا فار دي جوار نو ورانا نوف قسنطينا نن الجين با نورمال مي لو ساتور ايتي كابيل جو اي فو دير اي فو دير اي فو دير فورمي فورمي لا ريجيون اي فو دير اون ني با كونتر لا فوني دو دو دان جوار داير ناشو كونتر Mais actuellement, on voit, c'est le contraire qui se passe. C'est les enfants du club. Donc, il n'y a pas de relève, il n'y a pas de formation. Exactement. C'est un danger pour la future génération. Mon fils, ton fils, non, mon fils, demain, ils vont se sentir étrangers. Ce n'est pas normal. Par rapport à
فيتور لاجيسكا سي فوالا سي الحاج ماشي با دو فورماسيون هذا مورث القبائلي ديفكان هاي شفت لي جا سير مازال دي فورماسيون اللي كيني خاطي لاجيسكا فيزيك حتى راه ما عرفتش شو فيزيك جاسكا نزيك جاسكا مشكل الحاج نكمل لو سوجي سي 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 لو شوا دو لا ستراتيجي الا يو نادي اس يل فالوريزي لو برودوي لوكال لو برودوي دو كلوب الا يون سي لو ريكروتمون سي فارا اوترونس لو ريكروتمون سي فارا اوترونس هذا هو شغل ديب اي بوينا سي كو اون ا دي جوار اكطويلمون سي ملحوتي الحل سور لو تيرا الاولى في دون دي ماتش سورتو لي ديرني ماتش كي دي ليك لي كي سانسيرمون جو نو سوي با ترو اوبتيميست ما ويري لون تاين ولا كيديو سان اكطويلمون سانسيرمون il n'a pas bien intervenu sur le club. Défaite, même pas un match nul. Et la responsabilité incombe pour qui, à qui, pour l'entraîneur, le président. Non, c'est tout le monde qui va assumer. C'est tout le monde qui va assumer. Les joueurs d'assumer, le président a assumé, la direction a assumé, les actionnaires a assumé, et les joueurs d'assumer aussi. Mais c'est ce que je veux dire. Nous avons dit que les gens qui ont été en train de se faire, ils ont été en train de se faire. Oui, c'est خاطر مرات تولي تخدم من الرئيس انا ما استسموكا الا قلعاب تدي تحولك القرار هناك الحاج هكيا سي با نورمال سي بور سا كون ا دي كيل فوا ان شونجمون كي فوا ان شونجمون ما كدير ان شونجمون سوا ان شونجمون دون لي زابيتود ثنوار ديجا سيني ميوارن نا ثلاثه ميوارن ديجا ايزون كيتي لا جياسك في دينا الحاج ما تبقى ميوارن لان اكتويلمون سو لو بلون انترانسيك ولا غاس دي جوار كي اون بوكو دو كاليتي بوكو بوكو دو كاليتي هاك دينا يوت كاينه لا فيريتي توخلصنا على لي جوار C'est vrai, quand on a c'est moins de problèmes. Quand il n'y a pas d'argent, les problèmes cessent de partout. Voilà. Ils sont, même chez nous, quand tu travailles, à t'hassobi que tu rends service au club parce que le club est neuf. Mais en tant que des khaddermen, les joueurs n'ont senior, je ne sais pas, mais qui n'est personnellement, fraude, j'ai fait bien mon travail jusqu'à ce jour. مثل عمارة وتولى ذرا ذي رأيك اللي انت دعناك نقارن داني خيرا اللي باج فيسبوك ارننته اللي انت لاجياسكا اينك ضرور المرة ذي اللي رزو سوشو بيان سور سا انفليونس باسكو تو سكي سي دي اتوري اترافير يسميش تساود يسميش ليسونسيال في لاجياسكا سي ما ثوري الله ارقما في شحال فوالا ارقما في ليزانسيو تو سا نون فو با اريفي سور سا ان ستاد ماكي C'est pas normal. Bien sûr, j'appelle pour l'union du supporter parce que c'est la GSK qui prime, la GSK qui est un autre, la GSK qui décide au Kulna Maknidina. Donc il faut s'entourer et s'entraider pour sauver la GSK. Mais c'est mon cas, je suis toujours à Tenefak, où il y a une forge intervalle la GSK. Sur les pages Facebook, les réseaux sociaux. Le problème, c'est que Google le problème de Google est de lire les informations ou le problème de Google est suivi. Actuellement, il y a un phénomène. Un joueur, il y a des formations, il y a des portables, il y a des informations. Il vit à l'extérieur plus qu'il est à l'intérieur. Vous venez de lire les pages Facebook et Internet, il y a un phénomène. Je maintiens ma position. Je vais répondre clairement pourquoi il y a des supporters. Nous connaissons les supporters, on dit ce qu'on sait. Maintenant, Han Charles a un peu de temps. Après, ce qu'il y a, on a un peu de temps. Mais les supporters, ils sont là. فأذعاونن أذخم من الوجه فنسن يا أخوة لأن 8 ماتش يتيزي وزو جبانس يوال كنز ال 8 ماتش أذولارن 8 ماتش أجي جبانس أنا 8 نعم 9 ماتش جمس بو عندي 8 ماتش أذولارن 8 ماتش أجي أدفك نفوذ لي سيبورتر مثلا بات راجع سكا تصوث بود تنقض أنا قدي تيزي وزو ديجا بلوز وموا إذا فعلا بل الكيليب المال حجوبي بلاش بولي ديكشي ساعة تافرات ساعة ديضي فرجة تربح لاجي سكا وي نكسينيغ خمسة فوس كفوس جياسكا سي عام يوسن جياسكا سي عام عشرين جياسكا في الجزائر يا فوت كوز باش تسقل اكنت اللازي
ملاذ ان شاء الله قالوا رايين الا طمعتو ميتا سموبيليس تخلصن لي جوار تخلصن لي زونتينور تسمى دمتو ساتيكا سيكا تخلصن سيكا يعني مورالمون ادقنق العقل نسنا لعبنا كيقوم داون دو بون ريزولتا سي بور ايفيتي تو لعب بون لو مانتيا تري بور ايفيتي لا ريليغاسيون تي دون با ملاذ لي ديريجون سي سينير تو مادمتو سات موبيليس تزري مو الزمير مارع زير ما سميتش جبتي منون إوا شو حاشا مثل وحمدي وسادي ونغف تخدم من الفتنة نغوي تصبوا ويا جونتيمون سلعقل أخويا جي شوية ما ميسيون وزمير غادا غادي جبد غيماني وجه غويت أنا ردي أسأل مرحبا بها يعني الناس اللي العمر راني غاسعد ماشي غير نور تصبوا غي ونور دي تصبوا غي ونور اللي سي بور لو بيان دو لا جياسكا وني تحبين جياسكا سي راهي شوية هذه جبدي مانيس وني نحب راه جياسكا يبغي يسال المشاكل تجي كاك المشاكل لا جياسكا غير هي ساكي لا سيتياسيون سينو لا سيتياسيون ملا تكمل تلقيك تلايك من لا دي تروار لا دي دو ولكن ان شاء الله استرارها باسكو نبغى راح قربي ما ترجع سكاسي سي لا فان دو مون ديك لا كابيل